بۇ كىتابنى يېزىشتا مەقسىتىم، بىرىنچىدىن، مۇشۇ كىتاب ئارقىلىق مۇستەقىللىقنى تەشۋىق قىلىش بولدى. مېنىڭ مەقسىتىم شۇ ئىدى. بىزنىڭ ۋەتەننىڭ مۇستەقىللىقىنى تەشۋىق قىلىش بىر رولى بولسا، ئىككىنچى تەرەپتىن ياشلارغا، باشقىلارغا شۇ زاماندا قانداق بولۇۋاتىدۇ، شۇلارنى، بولغانلارنى ئاڭلاتقۇم كەلدى. ئەمدى بۇ كىتابنىڭ ئىنگلىزچىسىنى رەھىمە تەرجىمە قىلغاندىن كېيىن ئىنتايىن خوش بولدۇم. نېمىشقا؟ پۈتۈن دۇنيا خەلقىگە ئاڭلىتىشنىڭ بىر يولى ئاشۇ بولدى دەپ ئويلىدىم. بۇمۇ بىزنىڭ قەلەم بىلەن جەڭ قىلىشىمىزنىڭ بىر ئىسپاتى. مەن تۈرمىدىن چىققاندا ئازادلىققا چىقتىم، ئەمدى ئوقۇيمەن دېگەن نىيەت بىلەن كەلگەنتىم. بىراق شۇ كەلگەن كۈندىن باشلاپ مېنى رېژىمغا ئاپىرىپ بەردى. نەنسەنگە. تۈرمىدە كۆرمىگەن ئاۋۇرچىلىقنى ئاشۇ نەنسەنگە بارغاندا كۆردۈم. بەك ئاۋۇر ھالەتتە بولدۇم. ئادەم شەكلىدە بولماي قالدىم. ھايۋاندىن تۆمەن بولۇپ قالدۇق. شۇنداق خارلاشلارنىڭ ئىچىدە، شۇ ئاۋۇر تۇرمۇشلارنىڭ ئىچىدە مەن ئىشلەشكە ھەم شۇنى ياشاشقا توغرا كەلدى. شۇنداق ئۇزۇن ئەھۋاللاردا ئاشۇ 7 يىل تارتتىم بۇ كۈن. تاياق يېمىگەن بىر كۈنۈم بولمىدى. بەدىنىمنى كۆكەرمىگەن بىر كۈنۈم بولمىدى. شۇنداق ياشىدىم. بىلمەيمەن، نە گۇناھىم بار شۇنداق قىلىۋاتىمەن. ئولتۇرۇپ-ئولتۇرۇپ سورايمەن ئۆزۈمدىن ئۆزۈم. نە گۇناھىم بار؟ ئولتۇرۇپ ئۆزۈمگە ئېيتىمەن، مەندە گۇناھ يوق. بۇلار ئۆزلىرى نادانلىق بىلەن قىلىۋاتىدۇ دەپ ئويلايتتىم. شۇنىڭ ھەممىسى شۇ ئويلارغا ماڭا كۈچ بېرەتتى. مەن ئۇنى ئانچە ئاغرىپ ئالمايتتىم. ھەتتا يۈزۈمگە قارا سۈرتكەندە شۇنداق ئەلەم بولدى. مېنى قارا سۈرتكۈدەك مەن نېمە ئىشلىدىم دەپ بارىپ، توختاماي كۆپچىلىكنىڭ ئالدىدا ئۆزۈمنى چۈشۈرمەي، مەن ھېچ نەرسە قىلمىدىم. بۇلارنىڭ قىلىقلىرى دېدىم-دە، كېتەۋەردىم يۈزۈمنى كۆتۈرۈپ. چىقىپ ئەينەككە قارىسام، جىن، بىر جىن تۇرىدۇ. كۆزى، چىشىگىنە ئاق، پۈتۈن يۈزۈم قارا، چاچ دېگەن چۇۋۇلغان، قاراپ باقىپ، شۇنداق ئۆپكەم ئۆرۈلۈپ يىغلىغۇم كەلدى، ئەمما كۆز ياش چىقارمايمەن دەپ ئۆزۈمگە ئۆزۈم سەۋر بەردىم. يەنە ئايدا بىر قېتىم قۇياشقا چىقاتتى. شۇ قۇياش چىققان ۋاقتىدا ئۇلار مېنى ئىسمىمنى ئاتاپ، ناخشىلار ئېيتىپ ئىزدەيدىغان. مەن ئۇنىڭغا جاۋاب بەردىم ئۇ يەردىن ئۆزۈمنىڭ ئاۋازىم بىلەن. ئۇلار ماڭا شۇنداق تەسەللى بېرىپ سۆزلەيدۇ، دېرىزىگە يېقىن كېلىپ. ئۆزۈڭنى چىڭ تۇت، ئۆتۈپ كېتىدۇ ھەممە نەرسە. يەنە كۆرۈشىمىز. ئاللا بۇيرۇسا، غالىب قىلغان كۈنلەردە بىز بىللە بولىمىز دەپ. شۇ دېگەنلەر مانا ھازىر ئىككىۋىمىز ئۆلۈپ كەتتى. بىز قالدۇق. بۇ بىز قالغان بىلەن غالىب قىلىش بار. بۈگۈن بولمىسا ئەتە بىز كۆرمىسەك، نەۋرىلىرىمىز بولسىمۇ كۆرىدۇ.